سلام زغبركم حوات كم يتخونوا حاوكم منسي لما عند خاني بخالي سرح بخالي فيديو ما تيكم علىكم نايلو ما عند فيديو نارقون كم تري وزر لكم إذا كلت أبليكيشن إن أبكر ميتزلوا كلت إن أبليكيشن حنتي لوجو ميكريا حتى حنت خا إنترو ميكريا إذا كلت إن حنت لوجو تسرحت حنتي ما أتون ويكا أو تروح تسرحلون تخليهم زدلهم وقت تسرحوا لا تخليهم سلازي كرمة تمرتي مجمارنا سبسكرايب زي جبركم سبسكرايب دا جبركم ቤተሰብና إذا ቻናል ትኮኑ ብትሕትና ሓተኩም ቀጥታ ናብቲ ትምህርቲ በመጀመሪያ ሎጎ ክንሰርሕና ናብዚኣ ሎጎ ሜከር ክልቲአን ዘና አፕሊኬሽን ኣብ ፕሌይ ስቶር ዝርከባ ኣብ ፕሌይ ስቶር ብነፃ ዳውንሎድ ጌርኩም ክትጥቀሙሉ ትኽእሉ ኢኹም ሎጎ ሜከር መጀመሪያ ክንኣትዊና أبزي لوجو ميكر مسكفتنا كم تري وزلهم بتعمي نتحت ندحر كم زيلنا وريدنا بتعمي ببناتو كاتيجوري بتعمي بزوح لوجو تاتالو السوم نداوردكم تشيك تجبروا زبمول لوجو أنا جن حنتي كميجر كم تسرح خريقكمي كميجركم تسرح أنا غميجر كم تسرح مسرح أقوم سوم ناتكم من رجعة تاي كم زغنا سوم سلت فد أو بعلهم تمرسوا زي أغن مرتعينا كم زي أدفرتايز قال ملخ متأكو مقالي أوكي زي أمس مرتنا خم زي لا تمتعلنا زي حج تريوا لهم أبزال علي إذا ملكت زجبر كل از تنقف قوابوتا زي مفاتيح بمول أن هذا غلط الثلاثي أن تخفي تنالوها ترابعي تجن تعاتي الله تريوا لهم تنقف تبيلكم ما جن تخفيتها زي عند حر تعاتيها كم زي عند حر تعاتيها إذا خباب زيها إيديت تجبروها ولا بوتا تنقصوا تنقفوا أي تنقصوا تنقصوا أنت دليلهم جن نعات تنقفوا نزيات تعاتي عزلا تلألوا تاليوا بدهريو رايوا نابز دلخو بوتا غوص داخلي كان إساق عبيا خلي كل نجر كجبر خلي مالتي سلازي نزيا نابزي أمتي كوفابي لبزيا نزي لبزيا لوك جبرة مساق زلنا قداي ودي لهم مالتي بدهريو نابت تصحف كن كيدنا نابت تصحف أنا يتصحف كن كير دليلنا لنا زيا تيك تبلدلاتري والله بقيها نساء بينا مفتح اللوا بدعريو إذا جلوبس تبلدلاخ خومو حجي نزيا جلوبسن نطالع عليه عند الله عاتيه إذا تيك ترى يزدلي مغنياتو سات رأي غير حجي نعاتن كيف مسبلكوا لك عقام زي عينة صحف مسألة تري ولهم إديت زبل مسئلو أفتحت خا أنا يرساس ملك تالا أبا أن تنكف بدعريو نزا تيك دمس سابيلنا نات نازل لينا نتصحفلو أنا ناتيك تصحفلي منقسي لي تصحف رايوا بقى حجي ودي له أبا سلازو وداخو نعايا أتوا حجي كلن سلاز عصخون كم دليتي تنكيف بزي ولا انت نجر تاشو ما يبلني اي ربشنني اي انقساقسني تري ولهم نتاز دلو خاطر اي خفتا مزي جلوبس تبلي زدلي نعايا خفتا نعا تنكف مسبلكو رايوا تخفيتا ساغا ابزيا ايديت تبلالا ايديت تجبرا نزيا جلوبس منجست تيوب جبرا زي اخا اوكي حجي كم تري وزلهم صحيفه ود مسبلكو ابتحتي سايز بلالو كعبيو خن اسو يخالي روتيت دبلالو كطواوي يخالي نابز دلخو كلر دبل مصيلو بزي كلر حبرتات بب عينتو قياير خالي بزي ابزي فونتس بلالو ازي فونتس اندا غيركو خريكم خالي رايو تيب تبلدلا تريوالهم تغيره افونت قال انقيرا رايوا تريوالهم تنكف مسبلكو قير يدبل اب تحت بتعم بزح صحف الله دحان نمرأي سلازغنا كم زازلاتا هنقد فاينا بداريو الزلو كم يغيركا كم تصحف ريهم ولهم نزي سلوغان زبل قدم زسي تلوكم قد تصحفوا لسوكم بعلهم حجي نزيا سرحا ودي الله بقى ولا انت نجر ايدليني باك جراوند غير نحر دلي جن باك جراوند بلابزي ابزي بتعم بزح له باك جراوند تريو لهم بزغوني مصالكم كمزي اندامرصكم كلر ديهم تدليو وسكم تمرصو نحنا ግን كمزلاتا ክንገድ ፋይና ስለዚህ አብዚ አመጽ እንታይ ይገብራና ሴቭ ብላ ሴቭ بغميقا ሴቭ ክትገብራ ደሊ ኻይድ ብለን ደሎ በዚ ነዚያ ምስ ባክግራውንዳ ልክ አኸም ስእሊ ዲ ሴቭ ክብላ ደለኒ ወይስ
ትራንስፓረንት ዝኾነ ኢኻ ትደሊ ትራንስፓረንት ማለት ነዛ ስእሊ ነዛ ከባብ ጥራይ ምስ ሽመይ ገይሩ በይነን ከውፅእ ኣለዩ ኣነ ከምኡ እየ ዝደሊ ሴቭ እዚ ታሕተዋይ ይመርፀላ ሎጎ ዊዝ ትራንስፓረንት ፒኤንጂ ዝብል ዘሎ መሪፅ ኣለኹ ንዑ እዚ ኣድቨርታይዝ ኤክስ ኢልኩም ትወፁ ሕጂ ወዲእና ኣለና ኣብዚ ናይዛ ሎጎ ሜከር ኣሰራርሓ ሪኢኹም ኣለኹም ሓንቲ ሎጎ ሰሪሕና ኣለና ነዛ ሎጎ ድሰራሕና እያ መታን ክሪኣ ኣብ ጋለሪ ኸይድና ክሪኣ ኢና ኣብ ጋለሪ ናለትኩም ትሪእዋ ኣለኹም እዚኣ ተሰሪሓ ደላ እታ መንግስት ቲዩብ ትብል ደላ ኣብዚ ብፀሊም ስለ ዝኾነ ተጣሽሙ ኣይረኣየና እንደሎ እምበር ኣሎ ኣብቲ ተጣሽሙ ክንእትዋ ከለና ክትሪእዋ ኢኹም ሃራይ ሕጂ እታ ሎጎ ሰሪሕና እንድሕር ወዲእና ኮይና ናብዛ ኢንትሮ ክንኣቱ ኢና ኢንትሮ ንኣቱ ኢንትሮ ኣቲና ኣብዚ ብጣዕሚ ብዙሕ እዩ ዘሎ ዝደለኹም ክትመርፁ ትኽእሉ ኢኹም ነዚ ልዕሊ 5 ሚልዮን ሰባት ዳውንሎድ ገይሮም ተጠቂሞም እዮም ቀጥታ ናብ ኣሰራርሑኡ ክወስደኩም ኣብዚኣ ትሪእዎ ኣለኹም ብዙሕ ፅሑፍ ኣሎ ብዝላዕሊ እንዳረኣና ኣብዚኣ ዩቲዩብ ትብል ኣትየ ኣነ ሓንቲ ክመርፅ እየ ንዓኹም መታን ከሪአኩም እዚኣ ክመርፀ እየ ብድሕሪኡ ኣብዚ ንዓትንክፍ ምሰበልኩማ ከምዚ ክልተ ቁፅሪ ክመፃልኩም እዩ ኩሉ ሻዕ 1080 እንድሕር መሪፅኩም ዝበለፀ ኮነልኩም ሕጂ ራእይዋ እዚኣ ከምዚኣ ትሰርሕ ትሪእዋ ኣለኹም ስለዚ እታ ሎጎ ናትና ኣምፂና ኣብዛ ታሕቲ ትሪእዋ ኣለኹም ዩር ሎጎ ድብል ዘሎ ኣብኣ ንኣቱ ኣብኡ ኣቲና ኣብዚ ሕጂ የምርፀና ኣሎ ካብዚ ዲኹም ትደልዩ ዘለኹም ወይስ ናትኩም ዘቐመጥኩም ኣሎ ናትና ዘቐመጥናያ እንድሕር ኣለና ኣብዚኣ ማይ ትብል ኣቲና ኣብዚኣ ፕላስ ንትንክፍ ብድሕሪኡ እዚኣ እታ ሎጎ ዓንቲ ወይ ድሰራሕናያ እዚኣ ነምፃ ኣብዚ ሕጂ ክነስተኻኽላ ንኽእል ኢና ከም ዘላቶ ክኸይድ ኣነ ምክንያቱ ዋላ ሓንቲ ስለ ዘይኮነት ከምዚኣ ኣቢለ ኣብዚኣ ኸ ሂብንሎ ዕድል ማእኸል ገብራ ሽዑ ራይ ትገብረላ ኣብዚኣ ሕጂ ራእይዋታ ሎጎ ኣትያ ትሪእዋ ኣለኹም ክትጅምር ከላ ከምዚኣ ጌራ ትጅምር ሕጂ ካብዚአን ሓንቲ ክንቅይር ይቕሬታ እዚኣ ናይ ፌስቡክ ትሪእዋ ኣለኹም ከምዚኣ ኣቢልና ምስተንከፍናያ ኣብቲ ፅሑፍ መፂና ክሊክ ንገብር ብዳሪኡ ነዚ ንድምስሶ ነዚ ደምሲስና ኣነ ናይ ፌስቡክ ሽመይ ብትኽክለኛ ሽመይ ስለ ዘሎ ሽመይ ይፅሕፈላ ኣብዚኣ መፂ ሕጂ የስተኻኽል ከምዚኣ ኣቢለ ይቕሬታ ናብዚኣ ኮፍ ኣብላ ኣብዚኣ ራይ ትገብረላ ትሪእዎ ኣለኹም እታ ናይ ፌስቡክ ላዕለወይቲ ተቐይራ ብናቴሽን ብዳሪኡ ነታ ዋላ ካልኦቱን ክቕይረን እንድሕር ደልየ ክቕይር ክእል እየ እዚ ናይ ኢንስታግራም እዩ ናይ ኢንስታግራም ከም ዘለዎ ድሓን ኣነ ሕጂ ሽም ምቕያር የድልየነኒ ኣብዚ ግን ረኣይዎ መታን ክትሪእዎ ኣብዚ ብዙሕ እዚ ሄሎ ኢሉ ፅሑፍ መፂሉ ዘሎ ዲዛይን ክንመርፅ እዩ ከመይ ዓይነት ክኾነልኩም ትደልዩ ፅሑፍ ክትንክፎ ከለኹ ይድቀያየር ዘሎ ይረኣየኩም ኣሎ ምሽ ኣነ ክትንክፎ ከለኹ እዩ ዝቀያየር ዘሎ ስለዚ ከምዚ ጌርና ቀያይርና እቲ ንዓና ድሰማምዓና ምስ ረኸብና ኣስተኻኺልና ኣብኣ ኮፍ ነብላ ነዚኣ ራይት ንገብራ ብዳሪኡ እንታይ ዝተርፈና ሓንቲ እዛ ሎጎ ተሰሪሓ ወዲኣ ኣላ ራይዋ ሓንቲ ትተርፈና ነዛ ሎጎ ነዛ ኢንትሮና ሙዚቃ ምእታዊ ሙዚቃ ንህለ ኣብዚ ኣለኩ ሕጂ ንምርኣይ ስለ ዝኾነ ክንእቱ እዚኣ መሪፅና ኣለና ሕጂ ስምዕዋ ኦኬ ነዚያ ሕጂ ራይት ገይረ ይወፅእ ብድሕሪኡ ኣብዚኣ ላዕልላ ራይት ገብራ ኣብ ላዕሊ ትሪእዋ ኣለኹም ነዚኣውን ራይት ይብላ ሽዑን ሴቭ ትገብረለይ ሪኢኹማ ሽዑን ሴቭ ትገብረለይ እዚኣ በቃ ወዲእና ናትና እንታ ሽሙ
ኢንትሮና ዋላት ሎጎና ከመይ ጌርና ከም ንሰርሕ ሪኢና እዚኣታ ዝተሰርሐታይዋ ተደልና ቀጥታ ናብቲ ባዕድ ዩቲብ ገለ መልሼር ክንብላ ንኽእል ኢና ተዘይደሊና ግን ምሳና ስለ ዘላ ኣብ ዝደለናዮ ሰዓት ኣብ ዩቲብ እንዳኣተና ክንጥቀመሉ ንኽእል ኢና ናይ ሎማዓንቲ ትምህርትና እዚ ዝመስል ነይሩ ምናልባት ቁሩብ ተሃዊኸ ክኸውን ይኽእል ክልተ ኣፕሊኬሽን ስለ ዝኾነ ሕልፍ ሕልፍ ኢለ የሪአኩም እስኹም ናትኩም ምርጫ ደስ ዝብለኩም ክትሰርሑ ካብዚ ዝሓሸ ጌርኩም ኣመሓይሽኩም ክትሰርሑ ተስፋ ኣለኒ ሓውኩም መንግሴ ሕቶ ርእቶ ተለኩም ኣብ ኮመንት ጻሓፉለይ ወዳዓንኩም